السلام عليڪم ورحمة الله وبرڪاته الله جا پيارو جنت جا حقدارو الله رب العرش العظيم توهان سڀني کي سلامت شاد آباد رکي جاتي هوندو خوش هوندو ڪڏهن ڏک ۽ غم نه ڏسندو اڄ توهان سڀني پيارن دوستن کي هڪ رڪويسٽ آ ته پنهنجي اولاد ڏي نظر رکيو ننڍن معصومن کي ڪنهن شيء جي لاء دڪان ويجهو آ جا هي وٺي آ جا هو وٺي آ ڪوشش ڪيو ته توهان پاڻ وڃو. اگر مرد گهر ۾ ڪانهي ته عورت کي ٿيڻ گهرجي برقعو پائي ان ننڍڙي معصوم کي هٿ ڏئي ان سان گڏ وڃي اها شيء وٺي واپس اچي. اسان جي معاشري ۾ وڏي خرابي اچي وئي آهي جو ننڍڙن معصومن سان به زيادتيون ٿي پئي ٿين يا ننڍڙا معصوم اغوا ٿا ٿي وڃن. پنهنجي ننڍڙن معصومن ڏي پاڻ نظر ڪيو. اهي ننڍڙا معصوم ڪنهن جي هٿون استعمال ٿين، بهتر آ ته توهان انهن ڏي نظر ڪيو جو ڪنهن جي هٿون استعمال به نه ٿين. الله رب العرش العظيم توهان کي عقل ڏنو آ، دماغ ڏنو آ، اکيون ڏنيون، سڀ ڪجهه ڏيکاريو به ٿو، ڦر به اگر توهان غلطيون ڪيو، سڀاڻي توهان جي مٿون اهڙو موڙ اچي وڃي ته پوء پڇتاء ڇا جو آ، پوء رڙيون رنباٽيون ڇا جون. توهان جي ننڍن معصومن جي ڪري توهان جي گهر جي مردن جا سڪون تباهه برباد ٿي ويندا آهن، عورتن جا سڪون تباهه ۽ برباد ٿيندا آهن. بعد جي اهڙي حالاتن کان پهريون ئي سوچي قدم کڻو ته اهڙيون نوبتيون نه اينديون. ڪوشش ڪيو ننڍن معصومن کي ٻاهر زياده طور نه ڪڍو. گهر ۾ انهن کي عادت وجهو گهر ۾ ويهڻ جي. ننڍڙا معصومن دروازا بند هجن. دروازو بند هجي ٻاهر نڪرڻ کان به بهتر آهي پنهنجي گهر ۾ اندر راند ڪن پوء چاهي ٻهراڙي وارا هجو چاهي شهر وارا هجو هي ٻنهين کي سمجهاڻي آهي خدارا خدا جي واسطي پنهنجي اولاد ڏي نظر ڪيو پنهنجي اولاد ڏي نظر ڪيو هميشه اولاد به انهن جي استعمال ٿيندي آهي زيادتي جا شڪار ٿيندا آهن غلط ڪمن ۾ لهندا آهن جيڪي پنهنجي اولاد کي نظر انداز ڪندا آهن جي چاهيو ٿا ته اسان جي اولاد اسان جي عزت رکي اسان وڏن جي عزت ڪري بهرحال اولاد ڏي نظر رکو ۽ اولاد کي پيار ڏيو ۽ انهن کي تنهائي ۾ ويهاري سهڻي نموني سان نصيحتون ڪيو سٺيون سٺيون ڳالهيون ٻڌايو الله رب العرش العظيم جي فضل ۽ ڪرم سان اگر اولاد کي تون تنهائي ۾ اڪيلائپ ۾ ويهاري تون سمجهائيندي اها اولاد باقاعدي ڪنهن منزل تي پهچندي آهي اها اولاد توهان جي تنهائي واري سمجهاڻي ان کي باقاعدي نظر انداز نه ڪندو اهو دل ۽ دماغ تي رکندو توهان آزمائي ڏسو ڪوشش ڪيو ته اولاد کي سٺي ڳالهين ۾ آڻيو سٺي نصيحتيون ڪيو اڄ سوشل ميڊيا جو جهان آ هر ڪوئي چئي ٿو مان اڳلن جي آڏو پاڻ کي وڻايان جيڪي وڻائڻ جي لاء ميدان تي لهي پيا ڪن جون عزتيون لٽجي ويون ڪي ذليل ٿي ويا ڪي روڊ رستي جي حادثي ۾ اچي ويا ڪي ته ائين ئي خود خوشي جا شڪار ٿي ويا بهرحال اولاد کي جيڪڏهن توهان ائين ڇڏي ڏيندو نه ته اها اولاد پنهنجي مرضي جي مالڪ آ جيئن وڻي تيئن ڪري. ياد رکو اگر اولاد ڏي نظر هوندي ته اها اولاد به توهان جو خيال رکندي. جزاڪ الله خير. مع السلامه.